عرش اثر دا اللہ پا حکم و دا اللہ پا ارادہ پیدا کی دا معدی کار دا دے چی سڑے شے حزم او داغی جنس بالکل بدل کی لیکن چی معدی تا حکم نہیں نو یونس علیہ السلام سلویخ ترزی دا مئی پا خیٹا کیو او صحیح و سالم پا عزیزانو دا چڑے کار دے علالول او غسول لیکن چھ دے ابراہیم علیہ السلام پا خپو کے اسماعیل سملولو او پا مرائے ورطا دغا چاڑا راکھا او مرائے نو غسول دا چڑے کار غسول دی لیکن التا حکم ورطا شوئے چھ خبردار چھ غسول نسو مجال دا چڑے چھو چھ دے اسماعیل مرائے غسول کر نو عرض میں داؤ چھ مؤثر حقیقی پا عرصیف کے اللہ دا اللہ دا ارادے او دا غد مشیت نہ بغیر ایس شکی اثر نشتاو نہ بپیداش کتا سو خیالو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اللہ پا اغام مخلوق کے دے چھے دن عظیم ترین انسان نہ چرتا پیدا ہو نہ با پیداش دا پیغمبر کار دے ہدایت دنیا تے دعوت ورکو مسلمانان دا اللہ مشیت و ارادہ نو چا ابو جہل مسلمان شی دا پیغمبر پغیق کی تربیت کے دا و کافر دا دنیا تیر شی مسلمان نو عرض میں داؤ چھے مؤثر حقیقی پارسیس کے دا اللہ ذات تے دا اللہ دا ارادے او دا ذات نہ بغیر دا یاد لرئی چھے نہ کے دیشی او نہ بوش منگ جبکم زمانہ کی اسی گو دیکھی قسمہ قسم خلق دیکھ دا سی جاہلان مشتا چھے دا یو ولی او دا بزرگ او دا پیر متعلق داغی دا الفاظ دی چھے اللہ کم کار نشی کولے زمادہ پیرے کولے دا سی جاہلان بتا سو ہوگو رہی وار دا سی جاہلان با ہوگو رہی اواب ہو رہی تھے چھے اللہ کے پلے میں وحدت کے سوا کیا ہے جو کچھ ہم نے لینا ہے لے لیں گے محمد اللہ سر صدی یو توحید و وحدت تے کسدی خو رسول اللہ سر دی سچ مون گوارو دنہ بے گوارو اللہ سر چشک در رسول اللہ دمرا عزت کول چھے دا خدای بی عزتی پکیو کے دین علوی کفر بل چکے دیش خیال امرہ دا قسم خلق ممتاسو پدے ملکے اگو رہی دی دا قسم خلق خیوشتا چھے قرآن ویلی ازازو کر اللہ وحدہ دا دے خلق پا مخ کی چھے یواز دا خدای نم ذکر شی یواز نو دوی زر خپش او پڑی تیار راش کہوے چھ خدا دا کار کرے دے نوڑے خپش او کہوے چھ پلانی پیر یا پرانی میاں سے دا کارو کو نو وا وا سبحان اللہ انہا للہ میاں پیر دا اللہ دا مشیط دے رادی پو مخ کی دے چھے عیسیٰ علیہ السلام تا عیسیانو دا خدا زوئے ویلی اللہ ورطاوی جدا زمان زوئے دے نو کدا ما رونی ہو دا سی چوکشتا چدا بمان اخلاس دگا وجہ دا چی تپوس بتیوشی چی انتا قلتا لنناس اتخذونی وَأُمِّيَا إِلَاهَيْنِ مِن دُونِ اللَّهِ تاوے لیو خلقو تا جزا او زمان مور تاسو پا خدای باندی ہونی سا تاوے عیسیٰ علیہ السلام بورتا ہوئی چھے ان کنتو قلتو ہو فقد علمتا خدا کما دا ٹکے کرائی نتبی پوئی دا خبرو با دا عیسیانو پا مخ کے اللہ دید پارو چھے عیسیٰ دا عیسیٰ مور خو نووے لی چھے من خدایانی انتاسو والے دویتا خدایانی
دا قسم خلق دے پادریانو اسپتال تا خزر آگلی پادرانی دا لندن نا پراپیگنڈا او شو چی دا لندن نا انگریزان راغلی دی او اغی سر دار مرز دارو دی زمونگ دا ملک خزے ور روانش کتا سو گورے زمونگ دا ملک خزب پا عرضے کی گورے پا بیسکوپ کے بے گورے پا دیرہ کے بے گورے پا ڈمخانہ کے بے گورے پا جشن خیبر کے بے گورے پا گورا بازار کے بے گورے پا مینا بازار کے زمونگ دا ملک خزاج کم زیادہ آران تو باڑائی دخپل ملک خزا با پکی گو جرتا چھو دی با پکی زمونگ دا ملک خزے وارا لی انگریزانو ورطاوی چھ مونگ سر دا ہر مرز داروشتا دار مرز خو پا دی شرط چھ تا سوائے چھ عیسیٰ علیہ السلام دا خدای زوئے اوئے نو دے قمقل باوئے چھ وئی چھ جوڑے گم بلاور پسے عیسیٰ دا خدای زوئے دے خو چھ جوڑا شو یا عیسیٰ دا خدای زوئے دے خو چھ زمان وسے جوڑ شو عیسیٰ دا خدای زوئے دے خو چھ زمان زوئے جوڑ شو زمان خزو ورد دا دا زمان دا ملک اگا ٹیک مذہب دے او مضبوط او قوی مذہب دے چھ عرض ہے کہ چھ گوری دوی بموجود کتارانی سے چھ دا کارمکہ ہوئی دا خنہ دے ماہوئی چھ دا انگریزان سر شفا نشتا دا انگریز لاس کے دا خدا بندگان خزی ٹولی کافر اکڑے مور زی آوخ کے دے قوم زمان متعلقی او ٹکے او کو چھے دے ڈاکٹرانو مولانا سیب لے پیسے ور کی چھے دے انگریزانو تمزی چھے دا ڈاکٹرانو کار خراب شے ہو زکا چھے خلق تو لکھ پارا وار آگا ٹکے نن لسطو رضی اوشو چھے دے قوم بیا ہو کر دے بنی اسرائیل ہو دا اصلی بنی اسرائیل واللہ کب پکی میم سیم پر جشن خیبر ملیان سے نوائی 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 چھے پتن در اولا گولو نو اس دا قوم سوئی وی دا دی ملیانو تا بیسکوپونو والاو پیسے ورکڑی وی چی دا جشن خیبر بند کی چی دا خلق بیسکوپ ترائش دے بنی اسرائیلو دا لے بلپ ملیانو تا سو پوشو تروہ چی دا کم قوم دا حالی او دا کم قوم دا مزار عزیزانو یو غیبت تے یو بہتان دے غیبت دیتا ہوئی چی یو بد عمل پسڑی کی وی او تی پشش آوئے نو دا دا زنانم سخت گناہ یو بد عمل پا کی وی او تی پشش آوئے نو دا دا زنانم سخت گناہ یو بہتان دے چی یو سڑے دی یو بدکار نا خبرم نہیں یو تی پی ورو تا پی دا بہتان دے دا بیا دا غیبت نم پا درجہا اوچتا گناہ نن دا قوم 24 گھنٹے پا بہتانو پا غیبت کیا دا چا بنی آدم یا دا چا خلق دا زخو چی ورس تیری گی دمرا میڑا توری دمرا چی پروردگارا دی قوم سر بتا چکے ابلا ورس در سر خدای چکول بیائے اور یز راوستے دا کہ 2 گھنٹے دی پو بو کلارے او موٹری سارو لے شی نو پا نیما گھنٹا کے در باندے دا ملک پا بلا مرو لے شی کنشی کولے دا غا قوت او زور دی ولی دا تو غاویر پچھے غاویر پچھے زمکے دا پاسا غرور دے سعی دے سڑی بدر سرائی ٹوپک بھئی فلان دا آسمان سر بچکا ہے آسمانی بمباری سر بچکا ہے آسمانی طوفان سر بچکا ہے
دے وجنا عزیزانو ملا اوچڑائی او دا خدای دا دین تبلیغ ہو کئی دا خلق جبی ٹک کئی خلق جبی بیوا کئی منزون بم کئی درود بم وائی تسبیح بم ور سرائی او چ پلار روانی شیطان بم تلرے لرے منڈی وئی داس یو مجسمہ دا شیطان بروان شیطان ستا ہوئی شیطان وئی دیتا چ بغیر دا شرارت نے بل کار نہیں نن خو مونگ شیطان بخلے زمونگ بے شرارت او شیطانت نہ بل کار تا اس خبری دی چ دا قوم او دا خلق کنا نزوائم چی دا خدا لوی رحم او کرم او میرا بانی دا چی ترو سا پوری مونگ تا ڈیل را کرے دے مونگ تا صبر کنی مونگ منٹ بعد دا کانو در آوری دوی منٹ بعد چی آسمان نا کانی شروع شی او دا آر کانی پملائے زاغ سڑی ناملی کلی چی دا چا پسر اگا کانی را پر یو قوم دا سے مو چی دا کانو باران پی شوی ہو او دا چا پنم بچے کم کانے راتن او دا آغا سڑی ناما با پیلی کلیش منگ دا دے قابلی واللہ کنا ملا پاتے شو نمیا پاتے شو نبزرگ پاتے شو نا غنجی پاتے شو نا جی پاتے شو نا شیخ پاتے شو بیڑے دا ٹولو لہو دا بیڑے دا ٹول وقتی طور مونگ بالکل تباہی دنیا پسی مڑاو لیونی دا ملک غم دا قوم او دا دین غم دا چا سر نشتا تاسو گو رہی دا کم ملک واگی چی دا چا پلاس کی دا کم حکومت چی موجودہ دے او تلان دے مشینری او پرزی دی پا ملک کی اگو رہی در رشوت بازار لگے دلے بازار سما سودا کی سودا تورشا کچرولا سودا کی تورشا راشنتا سودا کی تورشا زمانت پسی سودا کی تاسو پوچھو بازار مال راشا سودا کی زمولائے آجت تپیخ شو مال راشا زو سودا کو بزرگ لورشا جی کار میں خطے دے چی شکرانہ دی نہیں ورکڑی سودا کی گی باقیدہ واللہ کا دوام در تک اے خدا ہم خوار دے خلقو پس اتلا گزی جی دوا رہا تھا کوا دوا رہا تھا دوا نہ بمینو بس کہ دے دوا لگے دے دستا پینزو روپو تا بے لاس ننی ایزان لکو سڑپ چے دے دوان اس پیک انچی کئی تا تا دوا گا نہیں زان لدوا پخ پلا کوا دا قرآن ویلی قرآن ویلی وَإِذَا سَأَلَكَ عِبَادِ عَنِّي فَإِنِّي قَرِيب اجیب دعوت الداع اذا دعان فلیستجیبوا لی ولیؤمنوا بی لعلهم یرشدون اللہ وی سوک چی ما بلی فینی قریب زورت نزدیم نحن اقرب الیه من حبل الورید دا دی مرائی دا شارک نام در تزدیر نزدیم ستا پڑکی چی ستیر انہو علیم بذات صدور ستا پڑکی چی ستیر جی اللہ وی ما تا پتا دا زبی علیمی دا خدایتا والی دعا نکا ہے زان اللہ والی دعا نکا تج نیم اشپا کی را پاسا او دا سکا و دو رکاتا ہوکا ور تا سملا او جاڑا تا گورا چی سبا ستا بیڑا پار کی تا سو پوشی کی زما دوا خوتا او دا پیسو دوای خدا راستی قدر باندی لگی او دا بیلا خبر ہے چی تا سو قمقلی پی او گو لے گئی مالا را جی جی دوا نبا منو باسی خواہ خواہ نبا دیو باسی یعنی ما پسر دا سیاری لگی دیلی دی چی تنیم زما بیادی او دوا نبا دینو باسی تا استاسو عقل تا
تاسو په ایمان وای ته چې چاته وای چې دوا نه به مینو باسي نو به یقیني تب ورته یاد دي تاس ساکل ځان په خپل د دوا نه مو باسا دغه خدای چې ستا څومره دی دومره د بل چا نه دی دغه خدای ته وجاړه دغه خدای ته وجاړه سجدے اور تپخاورو کے تندے اوسلوا تے تماشا کوا چستا بیڑا پار کی تے خبرو ہڈ دکان دے ما دے مولا تو پرنگ کی دکان دے چا دے پیر تو پرنگ کی دکان دے چا دے تاویز پرنگ کی دکان دے دے چا دے دفتر پرنگ کی دکان دے دے چا دے حکومت پرنگ کی دکان دے اخو دکانداری دا خدا سارا رابطہ او تعلق پیدا کول غواڑی زان لبو اور ترت قرآن ویلی چتا صبح ما تا آواز کوئی لک ذکریا علیہ السلام اذ نادى ربه نداء خفیا اذ نادى ربه نداء خفیا اللہ تے زاری او فریاد کو نداء خفیا رو رو غلے غلے بل چاوانو سی اے پروردگار بوڑا شم د دین خدمت نشم کول ہے یو زوی را کچ مان رستو د دی دین خدمت ہوگی خزوی غواڑی غلی دعای اکڑا نیمش پکے سبال اور تا جبریل را گئے یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحیا اے زکریا علیہ السلام زیر در کوم تا تپ یو زوی باندی چی نام بے یحیاوی نیمش پکی تی زوی گفتو سبا والا زیر ملے زمون خزی دغو تورشی بابا پکر گھنتے پتر دے چرگ میرا اوڑے دے چرگ والا ہو زوی راکا چرگ والا ہو زوی راکا دل تراشا دے زیارت کی زانگوگانی زوڑن کی دا ڈیس مارو شکرانا خورو زانگوگان زوڑن کری دا خزی ورشی زانگو تدا سے کانے ورلڑک چی ورلڑک یا زانگو کی جی کانے ورد کی خزی مبارک چا مبارک چا زوی بدیش پینز پیران دی دلتا اغیل جاروگان دا خزی اوسی ونو تے لڑا کئی ٹولا ورس غنڈس کی کئی کما جارو چی پاسو خاتا ان خطا مبارک چا مبارک چا زوی بدی دا زمون دا خزو آتا تاسو پوش دا خزو دا حال دے دا سڑو دا حال دے خدای پرے خدای بندہ وسیلہ کر نو چہ خدای پرے دے او بندہ وسیلہ کی دا قوم بم دا حالی لک زمون مون پا پاکستان کے چارے پا خدای اعتماد نہ دے کرے او نہ مون خدای اسرا کرے دے مون بندہ اسرا کرے دے نو چہ بندہ ما اسرا کرے دا غب زمون ہا تاسو پا دے الیکشنوں نو کیوں گو رہے دا خلق منڈے ہوئی وی دا کر آگے مون بلک خشو آراشی تیرم شی دے خنش دا بل کر آگے مونگ بلک خشو آراشی لارشی تیرم شی مونگ بلک اس موجودہ وقت کی مونگ دا حکومت سر ڈزی صرف پدید چھے اسلام سر ٹوکے لو بے مکاوا قرآن سر ٹوکے مکاوا دین سر مزاق مکاوا دا ملک کی یاد اسلام نم اغسطل پرک دے اسلام نم مالا حکومت کوا چی ترسو دے خواہ کدے اسلام نم مالے نبیہ با ٹوکے نکے سم نظام با اسلامی راولے کنی تپ اخپل و ارادوں کی رشتی نے نہیں سم نظام بیاک وقت پا یو ملک درے قانون ادا دا خدای پا دے خدایی کی چلتا ہو نو ٹوکے دو رنگی چھوڑ کر یک رنگ ہو جا سراسر موم ہو یا سنگ درنگی باندے سڑے چلے دے دغرار ٹولو مر نپے ہو سڑے ہو غٹے غٹے بریتے ساتھ لے خان اجرے تب جراواتوں نا بریتے بے دے گڑوری لم سرمن ساتھ لے ودہ بریتے بے دے سے غڑے اجرے تب جرا گئے غریبان بورتا پاسے دے چھے خان را او سم دا چل خان راشی دا غریبان رو خان دلتا کینے دلتا کینے کینے نا خان را
کی بنا سب بریت بیدا سلاس فا اسم کا دے خیالو کی دے لری لری زمینو کی دا خانان چی دی نو ایدا سی دا سی کی دی بریت تا دا سکی دا سی نیغی را نیغی ہو دا خوار ور تناس تی دے دالا چل کی نا حلکہ تا سخوڑی لی پلانی ہے جی دال تا سخوڑی دی غٹا خواقا تا ساج خان تا سخوڑی دی گوری نرون دی دا بریت پولاو سردے ماقوتیا لانے دلتے سڑے ہو زمین دیکھلی کہ غٹ غٹ بریت نو آگے بیا کل چھے کل اکڑنو چاہتی تپوسو کچھ دا بریت دی والی کل کی پلانے ڈم میونی دو بڑوا دے ڈم میو سارا گر دی وی دا غدا دا بریت وی چی میونی دو چوب دیڑا ہے غر کشوی راتلو سارا می بریت دی کل اکڑنو نو کتا سو خیالو کی دا ڈمو سرا جی دا بڑواگان گر دی دلتا دا مون سرا بار ڈاکٹر دے دلتا میو سندار ازی ڈمو سرا را رو دم را کٹھے او دا سکا گا ٹوپائے پا دیو لی کی دا زمون گا دا علاقی خلق کی چگری پا خیر علی پا خیر علی خیر جوری خیر دے طبیعتی خدر وائی وائی پتو را تب امرشن دل پا خیر را لی چی سو کوئی دا غم کور را لی دا پلیت او دا مردار او دا عصمت فروش دا دا مسلمان عصمت فروش دا دا سنڈا عمر غٹ دمتی چا تختولی و بیا جوڑا ور سر اوکڑا سو رزی او ساتل بیا دا ور سر جوڑا اوکڑا رازی نامه لوری والا تختولی و بیا ور سر جوڑا اوکڑا دا دس ملک او دا دس قوم دم براولی دا غٹ غٹ پختانہ با ورطا چلمون ڈک دا غٹ غٹ پختانہ با خپل کرکولای راوالی و ڈمی تبی پسای دا غٹ غٹ پختانہ با خپل تماچکولای راو باسی و ڈمی تبی پغارک دا قوم دا خلق دا دوی تماشی خطاسو کڑی دی چی پو وعدہ کی پا جنج کی راوالی وارا و زارا گڑی خزم چی پلارو کی پا ایمانی وای چی ناس کی ڈولکی سرا خلق ورطا گوری و دوی پا سرک لاسونا نفڑا کئی دگا دگا کئی کنا کئی دا دا چا خزم خود دگا علاقی دی دا مونگا چی پا کیو سیگی دا سون دا آغا شرم ایدل قوم دا آغا رسوا و زلیل قوم دا آغا شرم ایدل ملک گناہ دا ملک دا قانون دا مجالش تا چی دا ملک قانون سخت او یو سو کسا دا دی سپیگمون از ورن تو گورا چی دا ٹول ملک ٹکی گی کلی یو سو غلز ورن دوم یو سو خزز ورن دوم او یو سو سریز ورن دوم تو گورا چی پا ملک چا دا غلط کارنوم واقس دا ملک قانون نشت نظم و ضبط نشت سختی نشت او چه قانون سخت نشت عرب ملک کیوں گو رغلاولی نکی سعودی عرب کیوں گو رغلاولی نکی لازمونگا جان چلار شی چراش وہ یار دا ماکی خلق نستا دا بوتار دا دیده چی دا ماکی خلق راشی ستا پخپو پری زخوار چی دا ستا ہوندی لکال تا گاما گا سویٹا گردی را گردی او دا ماکی خلق بطال رازی چی پاکستان نا دا تشریف توکرائی روڑی دا چی ستڑی مشی لمخی لوار چی تا سکار تا ہوئی سکار دی چی طالب استری مچی کے لئے کابیل اتلے مدینے لتلے خلقو نا تصویر چی طالب استری مچی لرا جی تا ساکل قانون والے سخت غلا والے نکیل تسو غلا کڑی نہیں چی لاستے کڑک پری بے حرمتی دا بیت اللہ کڑی نوا چی سرونے تے قلم تا دا سی او قتل تا گورا چی دا امن کی گی او عرص کی گی کلی دلتا سلی پرانا اور ازی سڑے او شکا وا موٹر او تختا وا لارے او تختا وا سڑے او تختا وا معشوم او تختا وا دیری معشومانی دی زینت تلی دی ترننے پتہ لگ سڑے مرکا دی زینہ لس میل لار شا سریس ترگی گرزا تا تی ایسو کم چنو دا چنگا پاکستان پا بارا کی دی دکانو نا جوڑ کری دی سرکار جوڑ کری کرائی سرکار آلی خلقو تاوائی چے دے کہ دی سمگلنگ مال خرسوائی او پلا رکے ورطا کسٹرم والا کی نوالی چے دلتا چاچا واغا ستا سوینی سے تا ستا سواقل کی رازی
وی درمیان قار دریا ہم چو بندم کر دئی درمیان قار دریا ہم چو بندم کر دئی باز میں گوئی کے دامل تر مکن ہوشیار باش وہ دریا پمنس کی دی ادرو لیم او بیارا توے چی پام کا وچی لمن دیم لم دینش یو طرف تا دی ور تا مارکیٹ جوڑ کرے چی مال پا کی خرساوا بل طرف تا دی پلارا ور تا پولیس او کسٹم والا ادرو او بیا چی پا کسٹم والا او مال رونی سے او سیبا گودام کے داخل شی نو دا سنڈاگان او سار بسار بورزی ار کنڈیشنو نا داغی کور تا زی فریجو نا داغی کور تا زی خیالا کپڑے داغی کور تا زی اب مرداری چی پاتی شی دلیلہ محلانو کی دا دی کور کی ار کنڈیشنو نا دا چاہ دی دا فریجو نا دا چاہ دی دا کم زیان راغی ما خو پا کرائی چر تر اوڑو زدی ونی وما او ستا کور تا مفت دراغی تدی والی اننی ولی شی دا آغا ملک دا گناہ زمونگ دا نقصان زمونگ دے سو پوری چی مونگ پا صحیح مانو کی مسلمانان شوی نیو مو دبر طرف نتا سو دا خیر امیدو نکی چا دا خیر تصورو نکی چا زمازی زاد یونس علیہ السلام وسلم دی پوری میں درتا ویچی موثر حقیقی پار سیس کے اللہ دا کائنات ٹول دا خدای ملک دے ہر تصرف او پار وقت کے دا دا اگر خدا او پکی کوئی سوک نشی میں لے رحمان بابا وی زوی دا پلار پغی کی پروتوی روحی لارشی زوی دا پلار پغی کی پروتوی روحی لارشی دا قضا علاج پا مور او پا پلار نشی زوی پلار غیق کی پروتی الوی دا ایسل گئی وہی پلار چنشی کوئی چاہ مجال دے چی روان سڑے بیا واپس رہی سار کی مجال مؤثر حقیقی پارسیس کے دا خدا ذات دے داغنا بغیر دا کائنات یو پانا نشی مئی تا حکم شا چستا خیٹا ما قید خانہ جوڑا کرے دا دا یونس علیہ السلام دا پارا اسی نا چی غزا ہے نا سلوی اخترازی یا اللہ معاف کی گم بپت سا دا معاف علاج ہو خواہ اللہ ورد علاج چی یونسا تو آیا پا دے مائی پا خیٹا کے دا وظیفہ چی لا الہ الا انت لا الہ نشت دے معبود برحق الا انت اے اللہ مگر انتے بل سوک نشت مگر انتے سبحانکا پاکی دا تعالی انی کنت من الظالمین اے اللہ ما پزان زیادتے کرے خدا ما پزان زیادتے کرے چیز دریاب تراتلم استاد حکم انتظار میں نو کرے دا وظیفہ کرو لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین دا وظیفہ واو رہی ہر قسم مشکل کی چی سڑے گیر ہر قسم مشکل او دا آیات یو لک او پینزی زرزل اولولی چاہتا چھ سوا لک ختم ہو یو لک پینزی زرزل او ہر مشکل کے دین خطی او چھ دا ختم خلاص یا اللہ بے دا مشکل نم خلاص دا آغا وظیفہ چھ یونس علیہ السلام تا خدا پاک دا مئی پا خیٹا کے خود لیوا چھ توائے چھ لا الہ الا انت سبحانکا انی کنتو من الظالم عزیزانو دا آر مشکل دارو او دا آر مشکل علاج داوز دا آر مشکل دارو او علاج ربنا ظلمنا انفسنا و ان لم تغفر لنا و ترحمنا لنکونن من الخاسرین دا آغا وظیفہ دا چی آدم علیہ السلام تا اللہ خود لیوا
او درې سو کال پس الله داغه توبه قبول کړو بی بی حوا سره مل داغه وظائف. عزیزان یونس علیہ السلام سلویخ ترز پس مئی تا حکم مش چلار شاو دے دا دریا پغار الٹی کا مئی راگا دا دریا پغار یونس علیہ السلام الٹی کا او صحیح سالم دا کدو بوٹی تا حکم مش چی فوراں دا پاسا سو رہ جوڑ نور دے چی بدن خراب دا کدو بوٹی فوراً جال پہ جوڑ کو سورے جوڑ کو دیتے لائے. عزیزانو اغین آباد سو وقت قوم تراغے دا خدای دینے ورتویبا او اغین آباد انا للہ و انا الیہ راجعون. عزیزانو خبر دی پورے وا چھ امتحان و ابتلا اول ترین مخلوق چی دی اغا پیغمبران کہ یونس علیہ السلام دمائی پا خیٹا پا یو ٹکی قیدو پا یو ٹکی چی قوم تا مزا عذاب تلارو آسینا چی تکذیب دیو نکی نو دغا وقت کے دا خدا دا حکم انتظارو نک او مخ پا دریاب را روان شو نو اللہ والا دمرا زورن آوار کرا منگ 24 گھنٹے دا اللہ دا حکم انتظار چا چی دا اللہ احکامات خولان دی پای مالو چی زمونگ بچا ہے زمونگ انجام بچی مونگ سر بکی کی سر. عزیزانو دیتا لکھ سو چکی چی ساتھ دیو کا گر چی پچا پردو آچے یو عیب باندی اگوری او پردہ پی واچے او زان لور تبیاوی چلکا دا کار مکوا گناہ نصیحت ور خود خلق کو مخ کے رسوا نکی ذلیل نکی پردہ تیوا نلی نو دے سڑی با اللہ پسلو گناہونو پا قیامت کے پردہ واچی اور جنت تبیا واچی یو مسلمان باندی یو زل پردہ چول ستا پسلو گناہونو با پردہ چولی او کتا دیو مسلمان پردہ او نساتلا آدھے رسوا کو ذلیل دیکھو پہ یو گناہ دیونی دو سیبا زان نہ دے بارا میں ڈول کی مار جوڑ ہاں جی او یو لورنی دی خبر خنے لانی خود بل خبر خنے لانی خود بل با دہے ہیں زوئے با دے زان نہ جوڑ کڑے او سیبا دن دنے دن دنے بکی گے او یو لبا دی ٹول دس دی دس وے زما خود سے عقیدہ خراب شوا قسم پہ خدای کدے چا تسبیح پلاس کی ہم چیو کافر کو تا کو ورتا ہو گو کدے چا دا گیر رو دکڑی ہم چ دل میں او ظالم کو تا کو کتے او دا گٹائی میں والا ما تکڑے چ پروت وچ پاسی دین زما خود دے خلق دلا سے بالکل دماغ کی فطور پیدا. یا الہی یہ تیرے سادہ دل بندے کدھر جائیں کہ سلطانی بھی عیاری ہے اور درویشی بھی عیاری دا دین لباس کے اوم ٹگی دا اور دا بادشاہ لباس کے اوم ٹگی دا بادشاہ پا بادشاہ کے ٹگ دے للو پتو بکی چھ خدایا کرسہ را باندے سو کو آن رہی او دینی لباس والا پا دے کے ٹگ دے چھ خدایا آمدنی کے میں فرق نہیں کہ سلطانی بھی عیاری ہے اور درویشی بھی عیاری کی بس دما عزیزان دغ خلق حدیث جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم چاچ دیو مسلمان عیب جوئی اکڑا پردے والا فاش کر نو دے با پکور کے ناس تھی پکور کے بار بار آوت ہم نہیں او اللہ با دد پار در اسوائے اسباب جوڑائی پا کور کے بناس کیا پا شرمونو با شرمی دلی چی دا کور روزی حجاب با پی نہیں رسوا و زلیل و خوار. عزیزانو منگا دا غصر کورونو کے ناس کیا منگ رسوائی زلیل و تبایی و غرقی دا غی وجہ دادا چی منگ مسلمان سرا
چې کم درد پسینه کې پکار دے اغه مونږ د خدای د پاره عزیزانو دنیا یو فانی زه کدا غواړی چې زمونږ آخرت خشي نو انساني همدردی ځان کې پیدا یو مسلمان یو غلط کار کوي نو کور ته ور پسې ورشه نصیحت ورته وکا لمن نه ونیسا پجبا ورته وایا پلاس ورته وایا پزړه ورته وایا او دا کوشش کوا چې د دوزخ نه بچ دا درد دا هم یوازې مسلمانی نه ده چې بس خو مونږ او داس کومه دا نور د خدای ټول دوزخ ته بوزي خدای راستي ته به دا غوی نه مخ کړو په بنی اسرائیلو چې عذاب راغې ځوانان پکې بیزوګان شو او سپینګیری پکې د خنزیر په شکل ما تا دا اشتباه و چه یرا دا سپینگیر و غریبانو چه گناه کرد مفسرین وایی چه سپینگیری زکا دا خنزیر پر شکل شروع چه دوی با پخپلا خو منز و دس و نیکی کولا خو نور به منی کول نا نو کم سره چه پخپلا نیکی کی و نور نمانی کی چه عذاب راشی دا نورو نبدا دا عذاب سا مطلب دا چه خلق بیزوگان شی نو دے با دا خنزیر پر شکل شروع تا دے دا پاره اینا چه صرف زان بخلاس ہے او زان با پورے باسی نا تا دیل ہے چھ سوک با دا لاسنی سے سوک با پا اگسوارے سوک با پا شاکے چاپ سے با منڈا وے سوک با پا غیق کی رو چھتے تا یہ دے دے پا کنتم خیر امتن اخرجت للناس تامرون بالمعروف و تنہون علی المنکر ستاکار دا دے چھ تبا نور خلق ٹکے زان خوبا دی ٹکڑے ٹکڑے نور ٹکولو کوشش کرو نمازی دانو اللہ دے ما او تاسو ټولتا د رسول الله صلی الله علیه وسلم د صحیح اتباع توفیق نصیب و فرمائی واخر دعوانا ان الحمدللہ